Alors maintenant le principe. بالنسبة للبرانسيب سي كوم لو برانسيب ديال لي ريم. راكم كتعرفوا هاد يعني اناليز ميديكال اي ريم ديجا شفتوه كتعرفوه. دونك ايماج ريزونانس مانيتيك. غير حيدو لا ريزونانس مانيتيك نيكليير، حيدو غير نيكليير غير باش ما يخوفوش الناس وصافي، باش ما تسمعش، باش ما تسمع النيكليير النووي دونك غادي تخاف. اما راه لو ميم برانسيب، حيدو غير النيكليير وصافي. vous avez déjà vu كتعرفوا لي ريم. ربما راه واحد في العائله ديالكم راه دوز لي ريم، راديو لي ريم. سي بيان. alors donc le principe, donc voilà le tube de la rémine. donc نحاولوا على نهضروا على كل وحده. donc اول حاجه donc l'échantillon ديالي. donc l'échantillon خص يكون à l'état solide ولا liquide. l'état liquide ou il est qu'un l'état solide, donc il faut ajouter سنزيدو dissolvant. il faut dissocier باش يرجع ليا à l'état liquide. alors بالنسبه لي سولفون ماشي نامبورط سولفون خصني كنخدم به، خصهم يكونوا دي سولفون ديتوريي. علاش؟ باش ما يخلطش ليا السولفون مع لا موليكول ديالي، مع لي شونطيون ديالي. دونك خص ندير واحد السولفون فين ما كاين لي سولفون راهم معروفين، لي سولفون بولير لي سولفون ابولير. فين ما كان اش خص نبدلو بالديتيريوم، بحال مثلا اش دوزو سي ان سولفون. دونك ما غاديش ندير اش دوزو، غادي ندير دي دو او. سي بيان، غنرومبلاسي الاش بالديتيريوم. سي بيان. دونك بحال هذا مثلا المامون هذا سي اش سي ال 3، راه رومبلاسيت اش بالديتيريوم، وهذا لو بلوز اوتيليزي هو هاد السولفون هذا. سي بيان. الوغ il faut quoi aussi le troisième chose la référence. la référence يعني باش نديتيكتيو لي بيك ديالنا ديال ليشونتيون ديالنا par rapport à quoi. par rapport à quoi. donc il faut ajouter une référence. والريفيرونس اللي كنخدمو به هو تيترا ميثيل سيلان تي ام اس. تي ام اس علاش بالضبط تي ام اس؟ لانه عنده بزاف ديال المميزات اللي هما تي ام اس تيترا ميثيل سيلان. دونك فوالا la structure ديالو. دونك سي سيلان، دونك سي اش 3 سي اش 3 سي اش 3 سي اش 3 كاملين هادو. دونك عنده بزاف ديال المميزات، غادي نحاول نشرح كل وحده وحده. دونك il est soluble dans les solvants organiques. ها واحد الميزه، il est inerte chimiquement. parfois يقدر يسولكم هاد الكيسيون inerte chimiquement. عنده لي 12 الى حسبت عندي 1 2 3 4 دونك صافي 12 بروتون سون équivalent chimiquement. عنده ميم environnement chimique هاد لي 12 بروتون، وبالتالي غادي نحصل غير على واحد لو بيك مالغري كو عندي 12 بروتون. سي بيان. اوتر شوز هاد لي زاش عندهم واحد الكونستانت تري زيلفي. امبليك من بعد غنشوفو هادو لا كونستانت ديكرون، هادي سي لا كونستانت ديكرون امبليك واحد ديبلاسمون شيميك فيبل. هو لو فيبل لو بلو بلاندي، يعني لو بلو بلاندي يعني عنده واحد الديبلاسمون شيميك كي تيغالا زيرو. وهادشي علاش كناخدوه كوم ريفيرونس توجور. ضروري هذا. كري عنده خصنا واحد لو شون. دونك ساشون كو عنده واحد لا كونستانت ديكرون تري زيلفي، دونك pour exciter les électrons خصنا ابليك واحد لو شون تري فور. دونك لي ديفيسيل باش exciter les protons de TMS. C'est bien.
دونك هضرنا على هذا، هضرنا على السولفون، هضرنا على ريفيرونس. ماتنو نهضرو على لو شون. شنو هو الدور ديال لو شون اكسترن؟ سي بيان لو شون مانيتيك اكسترن. دونك لو شون مانيتيك اكسترن سي de orienter les états de spin. Donc l'échantillon d'IALE, bien sûr, fait des protons, des spins de protons. Toujours, on s'intéresse à la résonance magnétique nucléaire de protons. Hein? C'est bien. Donc, les protons, قبل ما appliquer le champ d'IALE externe, donc ce sont des spins aléatoires. شي داخل شي خارج. sont des spins ما عندهمش واحد الاتجاه. يعني ils se sont aléatoirement. Ça fait عشوائي. Lorsque j'applique واحد le champ magnétique externe, j'ai orienté les états de spin. كان orienter les spins soit vers le bas, soit vers le haut. Donc soit plus un demi, c'est-à-dire plus un demi et moins un demi. C'est bien. Alors, bien sûr, donc l'appareil il est lié avec l'ordinateur. Donc l'ordinateur, donc on a la courbe ديالنا اللي هو l'intensité en fonction de fréquence. Après, on va déplacement chimique. Quelle est la relation entre déplacement chimique et la fréquence?